مثلا اسمها زفلاون مرحبا يسونا تزارات المارا بتسنات مرحبا يسونا تديات بوسا تديات بوسات كملين دنا ايضا اللي افت فرات سجل مسبوت في اللقاء تفرات دنا يكتبيت مسبوت في اللقاء تغرات سيدنا اكتيفيتي دنا سرحزد الويكالا لاجونس البريس النلزاير تناد يعني مسبوت في اللقاء يسعني انا خلاص يجزمز دي الراي ادي في ديمانيز دي فرنا قد الحون ان شاء الله دي 2019 دي فرانين تسلويت مرتنا سقسني الجزائريين مره ويفرح ويحزن ويخلع ويفهمنا ويومينا لقيت مثلا بالك التصيل زين حسن تمثل تقيمي اتشك فهمنا راه مك ادب ويجي الى عوزي يمكن نكرا لي سوسوي يبوض عليه حنان دايل فو اديس في ديون بالك تشفار بالك ولا حام تيندي هالكاد ديجا دي فراتينس بصح لا انا طاسي تفهم لكم خويا هذيك سوا طاس بيسك 4 5 دقائق قاعد بالك وسيل ثلاث مسبوط في لقاء ولا راه طاسي فردان ودي هذه ولو دقيقه اوكدو ديس وكي يجرى طاسي زينو وهمن يعني شيمي الزان سيس شيما ريجي ما كان هذا وكي لان سيس تاف مسبوط في لقاء وجمراره ديج في دوايض وجمراره ادي ورقزني اظن ذكم كانيس تلقيت مثلا الساد نغالط مساتيكود نغالط في راسك لقيت في راسي ديش كاير لينا عندي كتب سيس ميسير اللي ايمي يفكد تصل لي بروماس ماشي تيكرتا من زوت ينادى يعني هضر دي كتبت ايني يسفهمنا دايني يخدم ديجا دي لوحده تيجي قاعدين 4 لوحده تيجي قاعدين وينادى هذا شوك بعد يخدم دي لوحده قال الخامسه مايلار بيض ولا مريس إيمي ينادي بغا يخدم كونفيرونس ناسيونال ينادي بغا يجمع يتزاني المرة في الطاولة وثاني يناد بالك هذه درتها من داوي تمورتنا تسدا ماشي تيكرتا من زوت مي من داونا كي تمورتنا في ديال دون شاك موندا او موان اون فوا تلقيت مثلا عندي نادي دي ثفرات ساكود راني يحضروا داين يخدم دي 4 سنين كي يعني انا نهتدم ساف تمازيغ يحضر في افلامان دي تمورتنا غينادي يقول كنت ثاني سورتو ينادى فوق دود الجزائر لكن كي ناقل ذاكي فارس دامني وخطر سراقي الجزائريين فغاني الجزائر دي سوا نسلي غاون داي الجزائريين فغام القيمه يبقى هنا قيمه 50 يوما تلقيت مثلا تمثلت بوسيغو سلف الحم قالنا سوغ سيغوكو ديك مثلا حسنيت عمارة انا غمسيل زير ثمانه سي حسن زوف لك كما ازول سليم ازول في كذا السكن تمزوف لونالي تلميتك يعطيك الصحه كما مثل انا سكودي مثلا خلاف سايد اذا معنا الساتي تديرو كودي سي فرنسا سي خلاف زوف لك كما ازول لك سليم ازول في معرفني في الحرمه كي تزول يشراوي ذاك تبعني تمحسس المغرب يتسنى يعطيك الصحة سي خلاف سادير ما ان شاء الله ديرو كيدنا ماس عز الدين زعلاني وكيستان جوريست معنا الساتيت ديرو كذا سي فرنسا ماس مزيان ماريان سانديكاليست معنا الساتيت سي فكايت وماس عاوسات نور الدين معنا الساتيت ديرو كذا ان شاء الله سي فرنسا هذا كذا كما حسني تمارا تمثل تلقى لا كونديداتور مسبوط في لقاء سوهميك فرحيك اتوندو نزرات اليس في ديمانيس فينالمون اني ظنوا كلكم كوا بالك فانا درت بدات بور الناس نون كرا هذه المؤتمرات الرابعه ناي كونفيرونس يمكن دينا غول ياغو كلي ذا تكركاز ذا غبر روان سيتي اون ديفيرسيون بور اريفي لا كونديداتور كي 5 موندا يمكن نكرا un effet surprise, ce n'est pas un effet surprise, parce que bien avant une année, déjà parce qu'une échéance électorale aussi importante que celle qui concerne les présidentielles pour la vie de la nation, donc on la prépare, on l'annonce, donc il y a pratiquement des décisions, des initiatives une année, voire un peu avant une année peut-être de la tenue de l'élection. Parce que الحاجة سنزل أمقران دي تمثيل الدولة ماشي كانت الجزائرية دي الدولة الكلية l'élection présidentielle دي فرنسا ناي الألمان ناي الأمريكان الإنجليز ناي الجزائر كيف donc une année avant donc ça les alliances les initiatives كلش donc ثمن داوث الحوايج كاينين يتفرانين كاين les échéances électorales et ils sont régulés par des lois donc la loi فوندامونتال دو بي تم الدوثين تمور الجزائر فهمت دامشي تسيلي تفراني لاكي هذا شحال يساعد لا وقع مثلا حسن يعني فهمت قال كل حال انا كان يعني
سي سورتو يعني بارابور على سونتي المثبوت في القدر ولا ربي العمر ان شاء الله تشفر بيمي اسك الامر يسوهم يعني كومام اكتينا لا بوزيسيون كاسك سوهمي كومام بوزيسيون دان يعني يهلك كومام تيلافو يكون كاني مرض 5 سنين ويهضر نا با بي نا اكثر من 5 سنين يهضر وكدود فينالمون لون شوازي نون با شوازي نوت نون با ريوسي وزمانات جبدن عاد وين وايد نادنكم كانيس. C'est pas un truc de réussite. Bon, la santé, la dégradation, la maladie du président a été reconnue par, même y compris par les plus proches alliés, donc qu'ils soient du parti de la coalition le RND, le chef du fil du RND, le FLN, تاج. Justement, puisque cette source n'est ماشي له هوامة أخثر encore une fois pour un autre 5 ans malgré nous نحقن كم كرجاز يهلك ارجاز كمان افيك رافي سياقي وعارس باش يمكن تقاني كرا كوري وعارس باش هذه يكمل انا 5 نظام يعني ماشي حاجه شهورات ناس سمانه. Bah, écoutez, moi peut-être la vision elle est différente dans la mesure où je l'ai déjà expliqué, il y a en Algérie il y a un fonctionnement des institutions, c'est-à-dire institutionnel. Quand il me s'est dit les partenaires de l'Algérie qui sont quand même des démocraties, des pays qui respectent des démocraties françaises, américaines, l'Union européenne, l'Allemagne, l'Église, qui sont des partenaires de l'Algérie. Si réellement ils trouvent un handicap de travailler avec l'Algérie parce qu'il y a la vacation du poste du président, c'est parce que le président n'arrive pas à assurer sa tâche en tant que président de la République, je crois que ces pays seraient les premiers à dire écoutez, halte, stop, barakat, nous cherchons, nous voudrions un acteur, un responsable apte à communiquer avec nous, à travailler avec nous. Mais malheureusement, de France, on oublie le front interne. Le front interne qui est les Algériens. C'est le plus important, c'est le plus important, le front interne, c'est الشعب يعني الراس كيما يمكن يهضر ركودي بريزيدون يدي يهضر ركودي حسن يعني سي نورمال يعني تسول الكادرين سي با بارتو يعني. Non, c'est le cadre Nawagi, ça m'engage ce qui le font, donc je ne suis pas obligé de partager. Il s'est choisi le lien, ou Gadagi, ça engage Alexis Zel, il est là quand on a des zmradichis plus, on a des zones, on a des donc ça, je ne vais pas commenter les comportements des uns et des autres. Je ne vais pas passer mon temps à... Non, mais cadre le directeur de la campagne Bouteflika, cadre le directeur de la campagne électorale, il n'y a pas de souci. Mais quand on parle de la vacation, de la paralysie de l'institution, du poste du président, c'est que le front en dehors du front interne, c'est que l'Algérie a ses partenaires qui travaillent, qui la considèrent comme partenaire des pays puissants, des pays des démocraties, comme l'Union européenne qui recèle 27 pays européens, l'Angleterre, l'Allemagne, le Français, l'Américain, le Russe, l'Union africaine. Donc, tous ces pays-là ne sont pas des républiques bananières qui travaillent avec l'Algérie. Pourquoi ils travaillent avec l'Algérie? Parce qu'ils trouvent un cadre institutionnel, des institutions qui respectent la loi, qui respectent même l'engagement de l'Algérie vis-à-vis de ses partenaires. C'est ce qui fait que le poste du président tel que vous le décriez, donc il ne pose plus de problème. Ça dépose les institutions sur le plan interne, il marche. حسن تدو غالك يعني كنكمل تمثيل تاكي سمس خلاف سايدك شي نامك توهموا انا ولو كشي يعني بليزيور فوا تصدق كش مدركار غونا المغاربيه فوزافي نقل سا دي دوت في السانكيام موندا كاسكي فريمون فون اوزي لو بريزونتي على finalement ils ont osé مازما دينير ils vont le présenter pour un 5e mandat pour un 50 نظن في قاشوش تموت ناكشيني دابور توهموا يعني الامر كيس وهميك سيتي بريفيزيبل كو il faut faire avec. صحيت أساليم تو دابور أكدينا بليك يمكن يعني أرشح حقين يدرش حنا كان أرجزي إلا نتا ولا شيت pour moi c'est un non événement
Pour moi, il ne s'est pas présenté, il ne s'est pas déclaré candidat lui-même. كراو رباع نجمعن قلا كوبول بغانا تسغلطن الشعب، هاد تسغلطن الشعب يعني ضبرا فلاس، استغصبا فلاس، نندثن ادير الشحيمانيس ابري توسال تبراتايني ولتسوها مرا ماشي نتا اللي تيدي كتبن، ماشي تبرتنا عبد العزيز بوتفليقه بصح ما خلاف سادي ماشي البلوز امبورطون بالك وقادس وانا كان تفرس ماشي تيكر تمزو ديك تيفرا سيسميس عشان تيكر تاكيت تفراتين مي المهم سي ان ايفينمون سي ان ايفينمون المهم نسادي لي ما الا تكمل هكا سورا بريزيدون لا ريبوبليك نتاع الجزائر 5 سنين نظن يعني نقبليت نقبل راه الوهمان ماشي الوهمان نسادي لي البريزيدون 5 نظن اي ترى سليم دا شو بغيتك دير نكي كمسال تايني نكرايو وقرغد باللي كي ني با كونديدا دو لوي سي ان فورسينغ د المغالطه تم قرانت د المهزله تم قرانت المهزله نكراو ويداك يسعى ود منسن ود نقص دير نومن ستبهدايل رواد الجلس في الله تتصا maintenant est-ce que يعني غادي ننجح الانتخابات غادي يروح maintenant tout ça ça dépend du peuple الشعب الجزائري لازم يعني غادي يتحمل المسؤوليه ينس غادي يتحمل المسؤوليه ينس il n'y a pas 50 solutions للسنات il y a 2 solutions لانه اذا كيدي غارنا المقاطعه هذا قطعا معنى المقاطعه الايني يعني اسك يعني لا شونس تم قران ويا يموقز درود منسن باش ودفني منسن واحد سنه الفوت ادخل كنبغان ادرش منك كنبغان ادحسب تورقاتنا كنبغان ادزورنا كنبغان ودفك النتيجه كنبغان ودكلخن اونكور اون فوا ودكلخن الشعب الا ورد النظام يدي قارن بالليك ان نروح اكيد افوس ديفوس ان فوتي كونتر العهده تجديد باسكو ماشي الخمسه يفو با نسالتي مالنا تسمى العهده تجديد بارابور التعديل الدستوري نكار العهده تجديد دونك الا اوفريد النظام قرر الا ان نروح افوس ديفوس ان فوتي ان ولي ان كانديدا هذه اللي فلاس ان كونسنسوس ان فوتي باش ان نحبس المهزله كاشو يغوين ورباعي يعني ماركري مسبوط في القسم مس خلاف سيدي ماركري ديسيزون كير يعني مازال كاسيري ما الا هاد لابوزيسيون زون ريوسي ا فير ان كانديدا دو كونسنسوس مالغري سا سي اتاسيتيسيون كوم كوا سي امبوسيبل مي ادنيني يعني كوم كوا زون ريوسي ان كانديدا دو كونسنسوس كشي تمرض يعني يسعى une chance de 20 candidats comme Bouteflika ديلي حاليا تشكاكي دون 2 mois d'élection avec tout le pouvoir يسعى كفاس نسول لي ميديا l'administration مازال يعني اسير يعني peut-être يزمال هذه لي كانديدا ابار بور بوتفليقه هذه عادين ليسبور اساليب يلا اسير ما يلا نزمر لو كانت اللي تدوك لا تنقرا اللي تدوك لا تنقرا يكبرن يعني ادفيني ما نسن او موان اون فوا يعني في الجلن نتمرثنا او موان اون فوا الذكلن يعني ود سندن يون المرشح المرشح يعني يكسعان الامكانيات يكسعان المؤهلات يكسعان القدرات نروح اكيد افوز دي فوس moi je suis convaincu que seul avec cette option là avec une élection bien organisée à vous entendre monsieur monsieur Saïdi à vous entendre le مشكل تمرتنا c'est que il n'y a pas un candidat de consensus, il y a une démocratie, que le pouvoir a gagné, mais il y a un candidat plus fort que lui a dit. C'est ça la logique. Les élections, il n'y aura qu'un problème tant qu'il y a un candidat de consensus et de dynamique. ودقرار les élections c'est faux, je n'ai jamais dit ça.
عالم يوقع يتحاشى التزوير ايغار باسكو لا ماجوريتي دو لا كلاس بوليتيك دي بارتي بوليتيك يتشاركن كان قل مهزله ايني قبل لي كوطا. ايوا من هنا نعلم راه باللي كلابين تساوي المكنسنس لي كوطا نعلم دونك ارضان ايزون اكسبتي سيت مهزله لا ايزون اكسبتي سيت مهزله لا اي اaujourd'hui الى قد ندشوالن الى يعني اديني نغلط كاين قاعد نغلط ونسوج راهي مالنا ونخدم راه امكان نخدم تورا. On peut se réunir, on peut se retrouver, on peut engager une plateforme, on peut engager une feuille de route à un candidat. واللي الصراحه راه كان وحدس ماشي العبد انا نسالي ماشي العبد انا نفوتي ان فوتي pour une feuille de route pour créer cette rupture pour aller vers un véritable état de droit ودنهي نسوج الشعب نسوج لي مالنا لكن ان فوتي الفتره هكين ونتفاغر كاع عمليه الفرز انا عوص الاصوات نغود نهي من اونكا الا التزوير. ترى بيان خلاف سادي دينا الدغالا غورك ماس اسلف الحم قناه ولا ساق مثلا ماس عوسات نور الدين وكذا مغناس تيسي فرنسا ساعه عوسات الزوف لك السلام عليكم اجماع. وعليكم السلام الزول سلام اجماع. الزوف لك اجماع يعطيك الصحه مثل هذا سكودي ما ساعه عوسات وقاعد يسونك وكي كتبنا المغارب يشوفون بالك شم ديجا وكيدنا وزافي في ان ابل ايموفمون الوقت ايموفمون الوقت يعني الثور دو ذا قاعد يفهم هذا قدر ربي ادي اوجي تسوي راه نوتر سانكيا موندا مي فاديس ديون صغور صم صحيح كي فا ريبريزونتينا الجيري كني لاق الحال ابارامون لابل كي نا با ايت انتوندو لي جينيرون او كي في المثبوت في اللقاء سانتامون غني النظام ايزون ديسيدي كزمت دي راي اللي سبدنت مسبوت في اللقاء بور سانكيا موندا تم زود كشيني لا رياكسيون اشو يعني ام كتوالا اسف دياكي كشيني لا رياكسيون اشو سليمه كما سلمه فلاك كي تحسسن ادينير بلي يا دو شوز يا دو رياكسيون تمنزوس تبين بلي السيستم كينير الى ايشوي دان ايشيك باكون يعني مولو فينا من هنا تقدمان من هو العبد كيني إقلان الحالة une seule مرة c'est qu'il est dans un échec total. Il n'a pas pu trouver quelqu'un d'autre. Ils ont essayé شحال اللي مازال نعلم لكن إقلان مقري إلا تيبغى غادي يوي كيما قال تمديد العهدة أثرنا ناس قواسنا العامين والميرموس تشارع سينا وغالنتورا انتفرانت. Donc c'est un échec, c'est le plus grand signe de l'échec de ce pouvoir, de ramener الغاز يقلان يهلاك ولي تسدو في دار نيت ولي تحري كيفاش نيت ولي هدار ولي تحري اين الشمة. نعم فكي تمزود تسنات سليم c'est que le pouvoir akinaire tant qu'il a encore des partenaires elle est donnée gouverneuse, même la solution la plus folle, à l'arrêt du processus électoral 92, il est capable de le faire passer. Voilà donc 92 الناس انقذ الجزائر خذ من الحاجه وتقبل العقل وتقبل القانون ابريد كيني زارني كيف هذا نخدم من يوتالوف وتقبل العقل وتقبل القانون إمي تقدمان يوان يهلك وين يقلان يهلك الدستور كيقال ممنوع الناس باش ادير الشيمانيس باش يدير لي قالوا تموت باش يدير لي سلوى تموت لكن لا رياكسيون تاع مزيد سليم بصح ما ساويس لو كان ادوغا على فراتي ديك تفيض اللي انت شو كاين يعني لا شي جوفيا اشيمي بغادي ديما نسنيك مال قراه لك يعني جامي فرا في اللون كم كالك بصح ايوان انك كدو دي سوال كدو دي حواجن كدو دي فغان هذا قيمه اش دينا هذيك هذه فرات كي موفونت انت داير قال جي انتوندو انك جي انتوندو لابيل دي الجيريان. Personne ne l'a appelé, il n'y a que le système qui l'a appelé. الشعب كذا كينير انهضر في الناس اما تيلي تفران تيصفان يصحان ولاش الخداع ولاش لا تريش ولاش لو تروكاج. مثلا وديسكي دي فالا فلانا وركازا كينير
انا واخدو ذاك يصدر على كا باش تشاروني اون سال اون بوتيت سال كوم لا كوبول دو 5 جويي الشاقه باش تشارون مي روح الفود مولا يبرا مره جمع امغارين في مغارين لي جون مساكين باش تشورون اون بوتيت سال دو 50000 بيرسون ماكسيموم ام كان دينينا باللي اكدود يغرا يكوز الغريه لا ما إلا قتل جرتي غريب باش تسيني روح هذه سهله ربي فلاك تجا تموت تاع غير الجزائر 40 millions d'Algériens, il y a toujours au moins un qui pourra prendre sa place. Mais ça, c'est pas ce qu'il veut. Il veut qu'il mette beaucoup de tir, باش يتسوون طول ام الزعيم. Voilà des choses تحوي. طبيعي تو غالا كمس نور الدين عوسات كون كان كذي هناك مس حسني تامارا سقسينو يعني مشغولي في نض يعني مادام لي انستيتيسيون اللي حطك نلاقي حال مالغري هذا فو انت مرت اسمي سام دبر تمرتنا يهلك يعني بيرسونيل كاش مي لو بليز امبورطون سي كلي انستيتيسيون مارشك نلاقي الحال حسن كو سا سير ان سيرتيفيكا ميديكال كونت tu te présentes à un conseil constitutionnel mais là malgré هالكود malgré تهضر دارا malgré الحضاره malgré زميدارا تخم نقيح بصح طونك لي انستيتيسيون الحوت نكون يعني عفنا بريزيدون نحو جرا سي كو سا سير ان سيرتيفيكا ميديكال كي بروف كوم كوا قلك صحانيك زعما تخمم شغليك يعني un certificat médical justement pour parler de l'aptitude physique et morale de celui qui est à la tête. Mais حسن سي بو حسن سلوان صافي 5 سنين ودي هضيره راه يهلك ما تقالكش شنو معليش يهلك وزم هذه يهضر وزم هذه الحو ليسونسيال نكون لي سيسيون الحو دونك كوا سا سان كي جي في جوجي لا افيك ان سيرتيفيكا ميديكال كانديدا يعني لا كونستيتيسيون تخص يعني on sait pas qu'il y a un fonctionnement institutionnel mais c'est pas cela ne veut pas dire que l'exclusion de l'institution présidentielle, qui est une institution elle-même aussi, est une institution. Mais après, les partenaires, les alliances, les soutiens du président de la République reconnaissent que le président n'a plus les capacités, les facultés physiques dont il disposait en 1999, en 2004. Donc, ils reconnaissent qu'il est diminué, la maladie l'a fait diminuer, même d'après en parallèle. Il y a eu la délivrance de certificat médical par un médecin qui atteste en son nom comme médecin que la personne âgée a les capacités qui lui permettent, il a sa santé morale qui lui permet justement de se... Voilà, donc après, le certificat, c'est bon pas qu'il le délivre, donc il y a un médecin qui atteste avec ce certificat-là. Très bien. Et donc, la garde, vous savez que dans Hassan Taman, il a justifié parmi les justifications, il y a comme quoi Gdoud, qui s'est nommé Nordina Osset, il y a Gdoud Ivran, qui a fait appel à mes services pour un 5e mandat. Comment il a jugé, il y a Gdoud comme quoi Ivran? Il y a déjà les soutiens du président de la République qui sont les partis de l'alliance présidentielle, à savoir 4 formations politiques. 4 formations politiques, et je cite juste les 2 premières, qui sont le RMD et le FLN. Qu'on le veuille ou non, c'est des partis majoritaires. Donc c'est les premières formations politiques en termes d'adhérents, en termes de militants, en termes de nombre de sièges et d'élus. Donc, forcément, quand ils se rallient, ils appellent les militants, ils appellent le président de la République à briguer un 5e mandat, ils sont représentatifs, ils ont leur ancrage au niveau de la société. Donc, ça représente une frange de la société la plus importante. C'est à base de ces appels. Les appels ils sont lancés par les responsables, par les partis politiques guinéens et d'autres formations et d'autres associations, notamment le JTA et tout ce qui s'ensuit. Donc cela peut être interprété
comme étant l'appel du peuple, comme étant l'appel de la majorité, parce que ce n'est pas tout le peuple qui a appelé le président à briguer son mandat. Il y a ceux qui se sont opposés, il y a ceux qui sont contre, il y a ceux... Mais quand on dit ça, quand on dit c'est le peuple, ça veut dire que ce n'est pas les 40 millions d'Algériens. Forcément, il y a ceux qui se sont opposés à l'appel, ceux qui s'opposent et qui continuent à s'opposer sur le terrain, et des partis politiques qui mènent des activités pour boycotter, pour appeler non au 5e mandat, non à ça, non à la candidature de Flan, mais logiquement, la logique par rapport aux institutions, par rapport à la majorité, par rapport aux partis qui sont les plus grands partis représentatifs au niveau des institutions élus, soit les APC, les assemblées wilayales ou communales, l'Assemblée populaire nationale. Donc on trouve que le RMD et le FLN sont majoritaires, ce qui veut dire qu'ils ont plus de sympathisants, d'adhérents qui votent pour eux lors des séances. Ils ont lancé un appel au président. Donc le président peut interpréter ça dans sa lettre comme étant un appel du peuple. Très bien. C'est M. Khalaf Saïdi. C'est l'appel qui est مزبوط في لقاينا سلاغ دي الصوت بوكدود سلاغ والجزائريين يبغى هذاك كمنا بورا 5 موندا سلاغ زيك مثلا حسني تامارا امكي تامورينس كدينير وسنسلا وغدي سلا وسنسلارا وغدي سلارا ولي سلارا ودير شحرا ايمانيس il n'existe plus, il est très malade. Et je remercie l'intervention du camarade Aoussat, que je salue du fond du cœur. Il n'a de imslayin ilhan, il n'a d'imslayin ilaqan, il n'efkad tamourli, et une position que je partage beaucoup avec lui. Je le remercie encore une fois. Ouadinir, cette fausse candidature, c'est une fausse candidature. Hein? Pour moi, elle est immorale, elle est irrecevable, inacceptable, c'est un faux usage de faux. Et l'histoire retiendra, تسجل بالليك بالليك ويا يدي قارن بالليك عبد العزيز بوتفليقه répond à l'appel du peuple الدينير بالليك ذ الكذب ذ الخداع ذ الكذب مزنق والزريغه الشعب الجزائري يفقد يناد بوتفليقه قلعنا يرشح ديمانيك. C'est complètement faux. C'est orchestré. C'est orchestré. هذا بعد قمات فرنسا الثانيه سي خلاف سيدي مشغولي في انت هذه البروغرامينس بور ان 5 موندا بيان سور هناك ديجا اللي يكمل لي بروجينس بيسك هناك ديجا دي 20 طون كي يخدم طاس يخدم دي غران بروجي ايكونوميك هذيك كملها مشوارها كذا يعني الى بلان كونفيرونس ناسيونال هذه جماعه الجزائريين بالك ماشي تيقدر تمزو 2014 لا في لا ميم شوز une conférence nationale à la fin finalement au Drara افري دا قلنا نيغول دار غورس امكتولا شيني لي بروميساكين هذه تفراتك نكيلي تفراتاكين سي كوم سا كانديداتور سي ان نون ايفينمون سي ان نون ايفينمون عباره عن مغالطه تبدا تكمل المغالطه غدا رشحني في سد دراعش القوه تنوع الاماره كتب انطبرات كمشاني فو اوزاج دو فو واد تغييطا هاد قارنا نخدم الندوه الوطنيه نفتح الحوار الوطني واد قارن الانجازات نكمل كراسا لويد نويه الامن الواحد الاستقرار الجزائر تقدم ما ننسل دا شويه قارن يعني une grande avancée en termes des droits des citoyens après التعديل الدستوري الاخير alors que on empêche sur le terrain, on empêche les jeunes de manifester, de s'exprimer, on empêche même العباد يعني de s'exprimer à travers les réseaux sociaux. C'est ça la grande avancée dont il parle. Si c'est celle-là la grande avancée dont il parle, eh ben moi je leur dis chapeau. إنه اثنين يوديك يديك تبن طبرة تاكيني تاكيد المهزلة واقي
عار لعيران عار لعيران هذه قيم ظل عار هذه تسجل التاريخ ازايا طربيا مس نور الدين عوسات سلي بالك تهرا تفرا سنين مس بود في لقاء هو قال يجيك تنسيس ميس بارمي الثيم دينا هناك الى في دي غران شونتي ايكونوميك نسمى دينا ان خدنا 20 سنه سورتو يعني هضر في لا كونفرنس ناسيونال يمكن ماشي تيكل تام زود شينا مكتورا اللي بروماساكين دولا تيتل تاع بويل بوساكي بروماس دو كانديدا بوتفليقه سي ان فوندور ديليزيون شينا مكتورا يعني لي بروماس ديفاند فرنسا كي بور ان سانكيام موندا داكور نو ثم زوت اثاني مجموعه دونك تشكر ويكي هضرنا كا يدك دعني كيسو ام تسقان لكم تايدي هضرنا كسولا شوي سميث ما خلاف سعيدي سي خلاف سعيدي ميرسي بوكو سي ميرسي فغي غادي نصبر ساكينه داشو ولا ندير ثلاثه الحوايج داكور لا ثمن زوت il faut bien justifier pourquoi un cinquième mandat لا مولا شميله والكان جيستيفيكاتيف يعني ميم سور لي فورم ويسعى المعنى دونك هاد خدمه اما كنا نقال لي بروميس ça n'engage que ceux qui croient ولكن يومنا ça les engage mais ça l'engage pas parce que déjà اشحال يوسيدي ناو تخدم غالا خدميت ينادى روحها غوري روحها ينادو تبديل غالا الدستور يبدليه ينادوا على العهده الثالثه يلنا شو الكتب مازال وتخدم عليها والكازا كينيا باش الدنيا كتيلت تكيتا من زوز ناكسي سناس لديه درس لا ديموقراسي بارتيسيباتيف يعني والسحانه العباده كاين ديك المنطقه ساكنه ودران ديال الووال اموا كينيا il n'y a pas du tout de démocratie, même autoritaire, il y a une dictature, يعني maquillée, et dans cela, la démocratie participative. Voilà, tout ce qui va se passer, c'est qu'ils vont changer la constitution pour créer un poste de vice-président. نار السمين الحاج نايضنين مش بونس السمين فيس بريزيدون باه اللي يكمل بوتفليقه ام السانكيام موندا يا كيني قاعد هناكا والفيس بريزيدون يا كينيا هذه هالضرر في اللاس هذه ولا اخر وبال ما يموت هذه يموت بريزيدون هذه ينطل بريزيدون مي اونتر طون هذه ينطل يزيد تموت l'Algérie اكيد دينا زقليني هضر مثلا il n'y a pas de vacances du pouvoir c'est pas qu'il y a pas de vacances de pouvoir il y a la vacance d'un pays l'Algérie n'a plus sa place dans le concert des pays et des nations bien sûr elles sont les partenaires bien sûr تعامل نيزنا إمي غورنا البترول إلا غورنا الغاز يونوني نقول زينا ني الأمريكان ني فرنسا ني الألمان ني ولا تموتوش نقول زينا بيان سور وغتسالنا في الريف اشو غار خاطر شو حوايج البترول لنا الغاز لنا غتحشمن اغدينين بلي تاع ما بريزيدون يهضر على اشو غار تحشمن لازم حوايج البترول وحوايج الغاز ايه انني سوالت تيلت سافرة ساكينية أم في براسينيك زوالن وقبل سي دي بروميس أون لير بروميس أون لير يعطيك الصحة مس عاوسات نوردين تنمية نمقاطق ما هو كذا مغنى الساتيد ديال كودي سي فرنسا سلف رحم قرن تورايت مثلا دار في قايد سلف رحم قرن تناكودنا مثلا مزيان مريان سانديكاليست هذا مغنى الساتيد سي الجانيسي مزيان الزوف لك السلام عليكم الزول في اللون الزولي نفقاون الزولي وكذا تفرج المغاربيه تلميذ كيك مثلا مزيان تلميذ ديمقراطي مثل هذا السكودي مس مزيان مريان تفرس تغرس مسبوت في لقانا وين تيك تنسيس ميس ثامن زوت يعني لا رياكسيون نيك بور ان سانكيام موندال الجيري بو سورفيف ان اوتر 5 ans افيك بوت في لقانا الى حاله ياكي سنمير خبرات دوران غريق
دورا ما سمح لي يعني سومات كان نروح نقيت السنة ذا شو لان ذي خبرات شو ديبو ذي خبرات فني يهضرات دينا ياك تغالد لابي ريستوري لو بيي يغال ذا شونتيين الخدمة ذيك السلا إلى آخره لما أنا ذا شو لان ذا شو يتشانو الكلين غينسوا شو خدمة لا كوريبسيون لا سور فاكتوراسيون هذا غني حاجة مليون كاينين لغات 10 ذا نشتني جان لي كاس الجزائر فغنتار برا ارنو ياز لو ترافاي كي باكلي ماي كي دي باكلي دونك استاوضو دونك le trésor public qui va supporter encore le déficit. Et alors, les réformes économiques se sont succédées. Mais il y a les réformes qui نجحت. الشيمينا نوح على بلونش بيي. La planche à billets de gars بينن l'échec de la politique économique. أقلع سبورت اللي FMI خاطر روح 1000 مليار دولار ونظرا أمشي خدمن أمشي في جنة ما نبوذفل alors qu'on peut structurer l'économie d'un continent ou structurer l'économie de Moussina. Il y a vraiment la démocratie. Il y a que les droits et les libertés des citoyens ont enregistré de grandes avancées. Mais Wali Tahprani, c'est l'un, et nous connaissons les syndicalistes, ne cherche le dossier l'agrément d'une confédération. Nous connaissons le jeunesse, nous connaissons la confédération à Yili. وسكينا راه 48 ساعتين ذكرنا خسيد وين يسترسل الدوسي السنديكا دي باترون في كنستيد قرنا صح قرانيت اني زلت لي ريسبي دي ليبرتي ما تولي ولد ديني غيني سي قرحان ديالي الضغط اجا في مانيش ديال الحبس ادلت الليبرتي Adrnou a violé la ratifié de l'Algérie la convention 87 à la liberté syndicale. Donc les libertés ou les chiites, c'est que mais il a l'opinion internationale, ils arrachent les arônes. Mais nous ne pas la la médecine et mais il a la médecine c'est le fond qui voilà. الشيمين يمضبرني مقرانا تروحون تداوين في برا mais il y a notre pays encore de grands chantiers à prendre en charge. Mais qui a fait en charge وتخدم دارها اسميلان يبوض البترول 1140 دولار مش غتخدم الدولار 1050 دولار. النوي والتمثال تاع غيتراجعون كل شيء خداما. ما إلا لي ريزيرف دو شونج هذه التفربي القهريس صبت 20 مليار دولار وذاين يدنا لي سبيسياليست لا بنك سنترال ذاك عند لي سبيسياليست يدنا ils seront obligés de dévaluer le dinar 1 dollar pour 200 dinars. L'inflation est encore قروي خدامين مساكين. ثورا il y a un projet qui قار la conférence nationale en 2019. شو بتا كان شردنيني puisque on va garantir la transparence des scrutins. Il y aura l'indépendance de la justice, il y aura la lutte contre la corruption. C'est un aveu que Ayouk Diaden, Simsalegui ou les Chisit, puisque décide après 2019. C'est une reconnaissance que les scrutins, le vote là, est indépendant, que la justice n'est pas indépendante, puisque c'est après 2019, et la lutte contre la corruption, elle est toujours de vigueur. Ça مارغريتو مس مزال مريان مارغا شد قردك بسانتي نيك ذوك دودي دي ساولون ذوك دودي حواجن ذوك دودي دينان قيم حواجيك 5 سنين نظام. ترى ما جدودي سي ساولن نزرا وقادي ساولن ساولن وكباري فلا ساولن وقادي لا ناكوذس لما انا ما تولي الوقاد يسان لا كوبول عفوا لا كوبول الزرع خدم الحضر الميتينغ لان وكان هني ديك شفن روح ندور زري ماشي بيد روحن اذا يجي انا دنقار اي فانو نتكلي خاله اي فانا يصحيك زمرنا اللي سوفا الجزائر سي سكركاساكين سي الطونجيك زمرنا دي ضرو يتيقدني نصاحو ولي تاخا نافونسي اللي تاخا محارس ماشي نتكلي غيامي دنيا في الاول انا نبغى نكلخ ايش قرا وقال لوبينيون انترناسيونال ساد زاكين يمضبر لي زومباسادور زرانا شو يضرون لكل يتسايشين اللي تموت زرانا شو يضرون
حنا بغينا الكلخان حنا بغينا طروبين وكذاكي نظرا شوي لا شي ما إلا بغينا ترونسبارونس ديال الفوت شي مود كيسنا راه لا كوميسيون انديبوندون دو سيرفيونس اي دورغانيزاسيون دي زيليكسيون شي مي وتكال راه يكوفار لوبوزيسيون زيكس ما إلا بصح زغات بغينا دي تيفرانين تلويث وصل لا ترونسبارونس شو كان يتجان وتسكن راه ترونسبارونس تجن كان غير يفوس لادمينستراسيون راه سي الكوراني طبرات اللي كان سمحيه ان ياك اون بارل يهضر في لي سانديكا سون اكسكلوزيون راه لي سانديكا فاك يهضر لي سانديكا اوتونوم دايما راه نهار الطرف خطا قارن سيزت قارن الحق وتديفاندينا فوق خدام لي سانديكا فاك يهضر لي جي تي ا اكو الباترونا وميفكا لاغريمون ثورا طربيا سي مزيان مريان تدو غلا وفني عنك مس حسن تعمر سلاز ديما سانديكال سمس مزيان مريان ستي ريسبونسابل سانديكال يعني اول بالك طاش توافقون ميكيني دي غران بروجي مع ضرافه كيني وحياه كيني الحق الموس العظم كيني اون اوبليجي نحن على البلونشابيي الوقت 150 دولار الباريل تورا قرنا دي 50 ناقل اش زعما تخمم تورا مول تخمم الوقت يعني واقع بالك اول سوا زالس اش دير هادشي Effectivement, le fait qu'il y a une reconnaissance, il y a une crise, ça veut dire qu'il y a des choses à revoir, ça a été mal géré. Mais justement, 20 ans a été mal géré. Comment on peut s'attendre à ceux qui ont créé cette crise à des fins différentes وكذا غفلها سي حسن يعني ثمرت نعتور. La crise, quand vous l'abordez, donc il faut l'aborder dans tous ses volets. Donc, la crise ماشي الحاجة يعني الصباح تخدم كي تخاف تستبدل تسقمض شوية. Il faudrait vraiment des réformes profondes, il faut vraiment oser, il faut vraiment du courage et du courage aussi, c'est pas aussi évident parce que il y a des ذوال il يزمر تخدمض داين يضر خاطر زمر tu as bouchanté, vous avez c'est-à-dire bouchanté des choses l'Alicente, la République platonienne, l'idéal, être idéaliste. Mais après le terrain, c'est autre chose. Je vous donne un exemple concret sur le terrain. Le modèle social français, ils ont rajouté que pourtant français, ça a les richesses, ça achète l'impôt. L'impôt, c'est un système qui permet la collecte de l'impôt que l'État redistribue pour que les couches qui se trouvent en bas de l'échelle sociale en bénéficient. Les soins gratuits, l'allocation chômage, le transport et tout ce qui s'ensuit. Il se trouve que la taxe sur le carburant, l'exemple de l'Algérie. Le modèle social, l'assistanat de l'État, il suffit de mettre une taxe sur un document, les documents biométriques à passeport. تخمض 10 سنين راه يقيم ديال الجيفيك دوموندي واقيلا مع مليون و 200 50 مليون واش فيها شحال سيتي تخدم 50 مليون تريبارتي سور 10 ans ساك 11 شهر زعما 20000 كيما البورو يدو لينيك ديال الشهر دونك تذكر ندير الغاشيني جانا نهضر الغاشيني قالت فيها انا روفريت دار شو توا ديبويين دار شو خساره كاع مشى كنخلص الكواليتو دونك faire toutes ces réformes, justement, c'est Hassan, mais là, il y a 20 ans, les réformes, est-ce qu'on peut s'attendre 5 سنين يخدم؟ non ماشي اللعبه ديون وقاعد يحكم 11 سنه مازال حكم 5 سنين. Les réformes, quand on met les réformes, on ne peut pas réussir une réforme du jour au lendemain. سقاسنا هذه 20 سنه برك 40 سنه برك ديال الواطنين كيف انطامي دي ريفورم ويتصاوضوا وهي رايحه. Mais les réformes doivent être commencées. Donc il y a ce qui a été fait, ce qui a été commencé, pas uniquement en 99, mais on avait un modèle de l'économie dirigée socialiste, mais après on est sorti du modèle de l'économie dirigée socialiste, on a libéralisé l'économie, il y avait 89, il y avait l'ouverture politique, il y avait donc des réformes chaque année, chaque télé. Mais c'est insuffisant la cadence parce qu'après il y a des résistances au niveau des couches sociales, au niveau de la société, donc au niveau des trucs. Donc ils vont vraiment, même au niveau des institutions, du comportement, c'est pas une réforme. Le قانون الضوضري في الخدمة في 8 تفضل في 4.
الوغ تفضل غاشي تصوند في الساعه تصوند في 10 تربيه سي حسن فما مغريني كما خلاف سيدي شنو مطول هذا يعني والقرت تلقاش سي ان نون ايفينمون ما سي لازيك مثلا مزيان مريان الى سي جوستيفي يعني ديكسبليكي اين لا نقضي 20 سنه كاع اكوا بو ساتوندي 5 سنين كاع شنو يعني مثلا خلاف سيدي لا ريسبونسابيلتي لا سوسيتي سيفيل لازم مثلا مزيان مريان اللي في بارتي لا سوسيتي سيفيل اللي في بارتي دو ستان ريسبونسابل سانديكال ذي تموت ناكتشين يعني لا ريسبونسابيلتي بوغاداكي بور اسيي ديكليرسي لا بوبيلاسيون سورتو الوقت كان دا عطاسي الجزائريين وفانا راه فريد يعني وهمان دي لي حاله يقول زاناس ند الحوت مورتنا مكتوكشي لا ريسبونسابيلتي بوغاداكي صحيح سليم. Tout d'abord, je salue l'intervenant syndicaliste Mziane, Yatik Saha. Il a souligné qu'en termes de liberté syndicale, la preuve, elle est flagrante. Studmet, l'agrément, et Winbran, Widaki Stahalen, en général, Carnas Ala, qui a يخبرن ثاني أشحال يخبرن يعني وكاين ناس نفكن والبغانا راه ناس نفكن لاغريمون مالغري يعني نشطن لانق المجتمع نحول خدمنا قد الشن الور كو ويات والخدمنا راه هذا غيب 5 سنين على ما يدو سنه الانتخابات الرئاسيه كاين بارتي الفلاني قال عمر نسنون نخدم من السياسه ودبانن ودفكن راينسن فوالا يعني لافونسي دوين عبد العزيز بوتفليقه en 20 ans de يعني الحكميس دونك بور موا تبراتاكي ذاك الاخ زيكس حاشا لي خدوم يمزنقن للليبرتي ولاش et d'ailleurs la question que je me pose qui est vraiment très importante quand il nous parle de ندوة وطنية après les élections حوار وطني après les élections أي غار ونروح نرى ودين نرى أنا نروح أنا نخدم الندوة الوطنية قبل ما نروح على ليزيليكسيون هكا غايت لها هكا غايت تشبح أي غار ودين نرى أن نروح نخدم أن نفتح ان ديالوغ ناسيونال بور توت لي فورس بوليتيك المجتمع المدني قبل ما نروح على الانتخابات هكا على تقرج تمورث دونك بور موا سي بور سا نغد بليك ذاك الاخ بور موا سي ان نون ايفينمون صحابي الفساد ولا كيبغى هذا يكمل الفساداكي تحماس تقاعد النسل يعجبسن الحال هذا كمل اكاكي اي لو فيريتابل فيزاج نو ياكاكي ادبينن لوبجيكتيف برينسيبال اد يظهر الخديعه النسن اتبين ابري لو 18 افريل نوثني السلام الترافيكين لي زيليكسيون ونجحن وهذا مع عبد العزيز بوتفليقه هذيك ان نوفو موندا حاشا ماذا سقالا يمث وذنا ادفينن وذاك غيالمون كي تيغلي فيسال اضروحن بغانا اضروحن نقيس الندوه الوطنيه الواحد الحوار الوطني الواحد يقفف النسن دين بقاون النسن دريك اليوم النسن بغانا اضروحن بور اونكور اون فوا انا عفسن لا كونستيتيسيون اتبدلن اتغيرن وداوين 7 سنين ضرباكي صحيتك تنمير تماتك الاف سيدي لوك ديك مثلا حسني تعمارات تنمير ونعطيكم الصحه مثل ما ساقو كودي تنمير ديمقراطيه مثلنا مساء نور دين اوسات اولا قاروت مثال تاقي اولا قاروت مثال تاقي كتب راسي ضدها يا ان باساج اللي قال باللي لي ريزولتا لي ديالوغ ناسيونال كاين لا كونفيرونس ناسيونال ils me seront proposés يعني كثيرا مثلا دي قلق نروح الغلا وتسكي غلا نكي القيم غندير اللي راكا ومن بعد يداوي نفس الخبر وين قلنا لا كونفيرونس ناسيونال كينيا اما مبروك في الاول il vous annonce d'avance باللي il fera pas partie il participera pas voilà تكينيا تسناد Salim Agma, c'est Mkhitkhan Ghazali, l'ancien Premier ministre tidinal. C'est Mousbah, le colonel de la sécurité militaire tidinal. Les taux de participation
قال لي زيليكسيون كاع 20 سنه كيعدى 30 سنه وعدى حتى 15%. Et pourtant, كل بريد les 75 أكثر. Bon, ça sera pareil. Tire cette fois-ci à Choral parce qu'il a besoin d'une grande légitimité pour imposer le dialogue national, le changement de la constitution et tout ce qui va avec. Donc il va y avoir un trafic qu'on n'a jamais connu auparavant. طرابري يعطيك الصحة مساء عوسات نور نيثان مير تمقاطيك مثنا إميت لرا سيكونيا شكراتا سطاسك مثنا مزيان مريان pour son intervention سوازالي سوا كذا يمكن ناس ريسبونسابل سانديكال يدير لنا كودي سيف قايد ماس حسني تعمرا يمكن نشكرها تطاس نغمسي الجزائر السؤال بيان سوق مثنا خلاف سيدي دا مغنا دي سياتي سي فرنسا مالوزمان قال بعض نتمسا الدين زعلاني وكاش تنجوريسما وتفاعني لا غفلنا كرا التليفون تشكرات زانسا كنا يتماتنا كشكرات سيميت قم دوكنا في كاميرا تمزوت مدينه قم لنا ربي والسلام عليكم.